أهلا وسهلا بكل التلميذات والتلاميذ وأولياء الأمور، نتمنى تكونوا بخير وبصحة جيدة. في إطار دروس مادة الفرنسية للمستوى السادس، نشوف درس الليكتور من كتاب لو فرونسي براتيك للمستوى السادس يونيتي 1 صفحة 27. On va commencer. إذا لو تيتر دو تيكست، عنوان النص هو جاردان دو لا لامبا. إذا نقرأ النص قراءة جيدة ومن بعد نشوفوا يعني الشرح ديال النص. La Lambra est un merveilleux palais qui se trouve dans la ville de Grenade. Son nom vient du mot arabe Al-Hamra, qui veut dire château rouge. Elle est construite par des rois arabes au XIIIe siècle pendant leur règne en Espagne. L'année dernière, je l'ai visité. J'étais émerveillée par sa beauté. Une atmosphère de sensualité régnait sur les lieux. Ses murs étaient couverts de décorations en céramique ou en plâtre, riches et exquises. Son jardin est constitué de tout ce qui pouvait donner du plaisir aux cinq sens de l'homme. Pour la vue, il y avait les belles couleurs, la douce lumière et l'ambre fraîche. Pour l'odorat, il y avait les plantes odorantes et le doux parfum des fleurs. Pour lui, il y avait le murmure de l'eau fraîche. Pour le toucher, il y avait les différentes textures des matériaux et pour le goût, il y avait la saveur des fruits délicieux. Introduite par les Arabes, l'eau était l'élément décoratif le plus important. Elle apparaissait partout, dans des bassins, des fontaines, des jets d'eau. Elle donnait la vie à chaque jardin, mais à Grenade, elle était l'essence même de la vie. Rien n'aurait été possible sans l'intelligence des Arabes. Elles ont canalisé l'eau des contreforts de la montagne pour arroser leurs vergers et pour fournir d'eau aux fontaines, bassins et jets d'eau de l'Alhambra et le General Life. Plus on contemple l'Alhambra, plus on a l'impression que le rêve des Arabes était de vivre dans un jardin. اذا قرينا النص قراءه، نحاولوا دابا نشرحوا النص. اذا فقره فقره ونحاولوا نشرحوا النص. اذا نشرحوا دابا النص، نحاولوا نقراو فقره فقره ونشرحوا النص. La Lambra est un merveilleux palais qui se trouve dans la ville de Grenade. Son nom vient du mot arabe Al-Hamra, qui veut dire château rouge. Il est construit par des rois arabes au XIIIe siècle pendant leur règne en Espagne. Dans la Lambra, قصر الحمراء هو واحد المكان واحد القصر يعني رائع جدا اللي كاين فين في مدينة غرناد اللي كاينة في إسبانيا. إذن هذا الاسم جاء من كلمة العربية الحمراء اللي كتعني القصر الحمراء. اللي كونستروي من يعني شكون يبنى هاد لا لامبرا؟ الملوك العرب اللي كانوا في 13 بوندون لو رين يعني كانوا حاكمين اسبانيا 13 سيكل ده القرن 13. اذا هنا يمكن تكون اكس و3، هنا عندنا القرن 13. اذا نمشيو للفقره الثانيه. L'année dernière je l'ai visité. J'étais émerveillé par sa beauté. Une atmosphère de sensualité régnait sur les lieux. Ses murs étaient couverts de décorations en céramique ou en plâtre, riches et exquises. Son jardin est constitué de tout ce qui pouvait donner du plaisir aux cinq sens de l'homme. Pour la vue, il y avait les belles couleurs, la douce lumière et l'ambre fraîche. Pour l'odorat, il y avait les plantes odorantes et le doux parfum des fleurs. Pour lui, il y avait le murmure de l'eau fraîche. Pour le toucher, il y avait les différentes texture des matériaux et pour le goût, il y avait la saveur du fruit délicieux. اذا بالنسبه l'année dernière هذا الكاسي كده انا في الماضيه يعني زار لا لامبرا يعني هو يعني تبهر بالمكان بالجمال ديالو بالجو ديالو هذاك الاحساس اللي يعني احساس او بليزير اللي كي يغطي المكان وجميع الامكنه. بالنسبه للحيوطه ديالو سيميو يعني مغطين بواحد ديكوراسيون زوينه بالسيراميك ولا بالقبس يعني غنيه. بالنسبه للجاردان سون جاردان منين كتكون
من كتكون ملكو سو تو سو كي بوفي دوني، يعني اي حاجه اللي كتعطيك بليزير يعني الحواس الخمس ديال الانسان، يعني اي حاجه كتعطيك اللذه بالنسبه للحواس الخمسه ديال الانسان بالنسبه للبصر بور لا في. اذا بالنسبه للبصر كاينين دي بيل كولور، يعني الوان واعره زوينه، لا دوس لوميير يعني ديك الاضاءه الخافته، وهذاك اللامب فريش اذا بالنسبه للاضاءه الدافئه او يعني ديال المكان. بالنسبه بور لودورا يعني الشم، كاينين نباتات يعني عندهم رائحه زوينه ودي دو بارفان دي فلور، والعطر ديال هذاك الورود يعني لطيف بور لوي. اذا بالنسبه شفنا بالنسبه للسمع اللي في كوا اللي في لو ميرمور، كاين هذاك الميرمور هذاك الخرير ديال المياه يعني العذب بور لو توشي. بالنسبه لحاسه يعني لمس اللي في لي ديفيرونس، كاين بزاف ديال المختلف الاشكال ديال لي ماتيريو يعني الماتيريال اللي كيستعمل، اي بور لو بو يعني الذوق، كاين اللي في لا سافور يعني واحد الفروي ديليسيو رائحه او النسمه ديالاش ديال سميتو الفواكه اللذيذه. اذا هذا كيعطينا وصف بالنسبه للقصر الحدائق ديال لومغا، انه يعني تلتقي فيه يعني في يعني بليزير ديال جميع الحواس الخمسه ديال الانسان، السمع البصر توشي يعني اي حاجه يعني لو بليزير يعني اي حاجه ديال الاحساس لا سونساسيون ديال الحواس الخمسه، واي حاجه كتعلق بالحواس الخمسه كاينه في هذا القصر لومغا. اذا انتقلوا، اذا بالنسبه انتروديت بار لي زاراب لو ايتي ليليمون ديكوراتيف لو بلوز امبورطون، ايل اباريسي بارتو دون دي باسان دي فونتين دي جيدو. Elle donnait la vie à chaque jardin, mais à Grenade, elle était l'essence même de la vie. Rien n'aurait été possible sans l'intelligence des Arabes. Elles ont canalisé l'eau des contreforts de la montagne pour arroser leurs vergers et pour fournir d'eau aux fontaines, bassins et jets d'eau de l'Alhambra et de Generalife. Dans le cas de la traduction de l'arabe introduite, l'eau était كان الماء هو عنصر يعني اساسي في الديكوراسيون في التزيين المهم، يعني كيظهر في كل شيء، يعني في الاحواض دون دي باسان في فونتين نافورات في هذوك المساحات ديال الماء اللي كيكونوا احواض ديال الماء الى اخره. اذا الدوني لا في يعني هو كيعطي الحياه بالنسبه لكل حديقه. مي ا غرناد في غرناد غريندا ولا كسميتها مدينه اسبانيه، هو بحال المازوت ديال الحياه. rien n'aurait être possible sans l'intelligence. قال لك ما كاين حتى حاجه يعني مستحيله كما كنقولوا، حتى حاجه غير ممكنه بدون او حتى حاجه ممكنه بدون الذكاء ديال العرب. اوكي rien n'aurait être possible يعني لا شيء اوكي ممكن بدون ذكاء العرب. ils ont canalisé واش نعملوا واحد الكانال ديال الماء من كتجي من التلال ديال المونطان ديال الجبال باش كيسقيو هذوك الحدائق، وكيزودوا الماء فين في الفونتين في النافورات في الاحواض اي حاجه فيها الماء. اذا بالنسبه للومبرا وجينيرالاي حتى هي اوكي اللي كتسمى مدي حتى هي واحد المعلمه كاينه اوكي لا لومبرا اي جينيرالاي. بالنسبه بلو اون كونتون يعني بالنسبه للومبرا حنايا وكنقربوا للومبرا حنا عندنا الانطباع بلو لامبرسيون عندنا انطباع ديالاش ديال الحلم العرب شنو هو انهم يعيشوا في واحد الحديقه plus on contemple de la lombra plus on a l'impression que le rêve des arabes était de vivre dans un jardin. اذا فيما كنقتربوا او يعني بلا لومبرا يعني عندنا ديك الانطباع ان الحلم ديال العرب انهم يعيشوا في واحد الحديقه يعني ديكوراسيون اكسيتيرا. اذا هذا وصف بالنسبه للومبرا، هي واحد المعلمه تاريخيه اللي كاينه في اسبانيا ولكن بنوها العرب من كانوا حاكمين اسبانيا. اذا كان هذا هو النص، نتمنى يكون فتكم، شكرا والى اللقاء.